كاميرا دوسي جرا السلام عليكم ورحمة الله وبركاته. دكتور نوجفتوتا كم جرتاني فرانكين بقى فرانكين جرا سيفراتي. السلام عليكم ورحمة الله وبركاته. خبجة توتا هرد فدا وتوتا هي وغيرات مثل جتشادا بقى جرتان تنجيني في خنجالة في خن كبجاي سمبرا بس جتشادا أنا متكا خامرا توجر جميل جدار جميل ما أعرف وجر جم تايشون كسينو لهم سمية أنا ما أبقى جرو نيامته برانكي سيدور درينا ننجته نيامته كنت مقولة أنا سمية بتعمل خسيرة أنا بسي والمريتي سيدور ما على بيجر حلقة جزء اللي في وفتك أجرته جوري بقى حاجته إنسان سيد الفتني سال بنتي سراب أنا كنا برا تقول فيه كيسة يقال فيه ولا يقدر بيساعد تورسين إذا إنسان تورسين لكن مثلا ويدور فكرة مراتي يا سيدور ومسيدون جو كانوا مخيس تول ما الدمبر وخنا مدلل اللي قالوا تا هذا هو يفتح يا سمية لنا عندنا فنرمون دن ديسو السنة يفسد فيه سناونو مانو خلنا سندرو كفله بس سيدون مقرر سندرو كفلو تا سنة ما فون كسيدون قلقل في أكثر براك إرد دلينو تل قبي تانية نفار رايت شو راه راح أكثر برانكي لكن فكاتا أو لايكي جودا سبسكرايبي جودا كومنتي هذا سيدون كده ما بيدوك كده كمان أريا هل رجعنا عنجاني والله دوسي جرا أبرو بجملة جنوب فتب إيرانو. يا جنا. مان. سيلو. ما سيلو. نجي راسك على شو. إيش؟ خلاص نجي راسك على شو. بس يا سين. أسير رح موسين رح. ما تات. وأنا ما أدري أنا أخوف مثلا ورا سيدو. أعوذ بالله من الشيطان. ما سير الرفيق. خلاص نجي راسك على. في قان الباس مارس. في قال الباس ما يتو. ويسدي ولا تدري. ها؟ ويسدي لا تدري. أو شو تدري. كسرت نجي كسرت نانجي. ما تات بقى هكذا في قابته. قلقل أنا ما قلقل راه في الفلان ترى. قلقل را. قلقل راه تو سيفا ولا تدري. إيسا. خرما ولا ولا قنا أنا. ما ترده. مبيع ولا بخنا. ما قال تلك فهم. كيف يعمل يا أعوذ بالله من الشيطان. أما جرى. أما جرات ولا مبيع ولا سند ده فرام بارجي عارفين. تيم بالبس تبغى تبغى تجي ما راني. أصلا تفتين وانتو. أما بعدين وانا ما أعوذ بالله من الشيطان الرجيم ما تني عم جيت من فجيت مرة فوسي ستلين بالله ما توكل سنة سنة بدي قال ما يقدر تدي إيه كده خلاص هتسمع بقول أنا خبادي إيش كرابل كمان يصير دهو. إيه أما جرى. أما جرا تبي بيفان من جنو يونا نقدر أقول بيجي ما تبغى تيجي أمك كوبينيال. إيه كفلوست. من النار. زينو تيجي. لا يا رجل ما في ولا لا. لا إيش كنت لا كمان وانا ده سرور لك. إذا كان أو غدا سيفان جا إلا لا. ما يرى درس هذا لا تبغى تقول رأي أنا مثلا بقول أنا هذا ما أدري سيفا ما تكنجرو. سيدو ما نشوف شيء ولا ما نجرو. لا أنا سيمبو وأنا سنتي هذا بريء ما كنت لا كل ما ركض دي وتر أبسيبر وقت كنجرو ولا كنا بس قبيلة ليه. خلاص نجي مرة بس ما نقوله أسمع بولا. أسمع ويلو بس يجيب بينا فدا كورفاسن سرعته. لا خلاص مكتب كيس بول استوديو كيس بول. والله ما في استوديو خيس بولا إيه كورفاسن. لا دران وقته خبرنا سودا ده ما ترسم سودا ده خبر جرام كم ترى هذا يسمى رفو إذا نقول ده نقول رفو بعد يجينا اسمه اسمه تورا بس ما يجي دوك ما يجي سنة لا المورا تاني قبضني كان نما وامر تاني فينا تمام خلاص جوانا كيس رف. ينبول تيا ما اسمه قرام بلو وربادا خبر يماري قرام بلو من دون تلا إذا فرشانه وتام بتشينا يسفرنيان. إنه أزين مرة مكتب تانيين قط. يا سلام تدرجيان
ዲዋንም ተኛ አልኳት ስቱዲዮም ተኛ አልኳት እና እምቢ እፈራለሁ ለዛ እንደ ልጃችሁ ይኝና ከናንተ ጋር ተኛ እዚህ የት እዚህ ከኛ ጋር አረ ወላሂ ለዛ ይልሽ ማን ነው እሷ አንቻለችው እዚህ ተተኛ በይብላት ነው እንዴ ምን ማለት ነው ምን ማለት ነው በይብላት አንተ ራስህ ነኝና እዛ ፈራው በይና እኛ መሀል ተኝ ብላት ነው ከዛስ እኔ ምን አቅላለሁ ከዛ ስለምን እያወራ ያለው አንተ ነኝ እያወራ አይደለም ቀዶ ነው በያው እንደዚህ ነው ቀደቁ ረባከ አስጌት ሳይዶ ወማይ ቻንጆ ሶቴ ዋታ ኮን ሰዳ ግቢ ከይስ ዋታ ከጆ ይሻይርቲ አማች ሲን ተቸረፈተማ ማንጀረ ይሰጥራ ወዲቡር ጅራ ኸባቲ በርጣው ፈነራፈ ጅርተኒ ዋና ተቀማልኩ በቀደሰን ወመተከደው ቅሌሰቱ ይበረኮን አለኝ ቅሌስ ሃይላንድ ሲፈን ጃሬ ሲፈን ጃገለስ ያው በለተ ጎረከት ወስዋሳ ወስዋስ ገንበሪ ሀከም ተቆስ ሲስተም ነው በረከላ ሲስተም ነው አራጅ አፍር ገቢ ይበል ወያው አውዝ ቢላህ ሸይጣን ጀራጂ ማጀ ለሳኑ ነው ምረ አንዱ በከላ ከሽቀለ አራንት ናብለ ለሰና አንገት የሚት ይረ ነነ ከመና አንጃ ኪባለ አንገት ማን ካሜራ ሰሙን ከና ካበሎላራ ካሜራ ይንካ خلاص ጋር አሁን ካሜራ አመካይ ሱዳት ይታነጥ ዱፈ ይዋስ ሚስኮን ነው ዱፈ ላላንዱ በልበለ ጩፈቴ መገጩ ወጥቶን ጫውሰስ ሲሆን እንጂ ራሱ ማን በእናም ጀራ خلاص ጥየት ማን ገበለ መለጉ ጀመ ጉታያን ከስተለ ነው ማለት አርና ራዳት እንዴ ነው ግን አስማም አርና ራማልታቲ ነራዳት ጀራ خلاص እንዴ ነው ነራ ማይተኛ ፈልጋ ነው እንዴ እዛ ፈራው ነው ተለው እኮ አሁን እሱ ምን ድረስ ካንታውት ፈርቻለሁ ከአንድ አይደለም ከአንድም 4 ቀን በሙሉ ሲንቋቋብኝ ሲፈር እያልጠረኝ ሃይላንድ ነው ንፋስ ነው በመስኮት በበለኮና በኩል ነው አለች ንፋስ ነው ሃይላንዱ የሚያንኮሻኩሻው ስላት ሲፈን ብሎ ይጠራኛል ንፋስ ስሜን ይጠሩ ፈልግ ተመካክራችሁ ነው ስሜን ይጠሩ ነው ታንጂ ሀውሽ መሰለው ፎቅ ላይ ያዛም መጥቶ እንትን የሚለው የሚያንኳኩ ተመካክራችሁ ነው እናንተ ምን ተመካክራችሁ ምን አቀላሉ ታዲያ እንዴት ነው በበለኮና በራ አይደለ በበለኮና በኩል የሚያንኳኳላት ያዛ እዚህ እንድተኛ ፈልጋ ነው ማ አንተ እኔ እንዴ ያልኩት ያማታል እና ምን አቀላሉ አቅፋት ምንተኛ ፈልገው ነው እንጂ አቅፋት ምንተኛ ፈልገው እና ያወራች አይደል አንተ ለኔ እንኳን አልነገርችኝ ምን እና ኮሻሽ ቋንቋውን ተስሚያ ተለይ ስሚያ ከጃልሽ አረባከኛ ብቻችን ስለሆነ ነው አይደል ብቻችን ስለሆነ ያተሩት አዎ ምን ይችላል ያው ተይጋተረሱ ደም ተይጋታል ራሱ ያወራ ሳይዶ ማልገት ያንተ ነው ጊዜ ይሎት ኤሮ ሎጅርቲ ማልገት ድሮት ማኝቸ ወንት የተመሲን አማን ረገይታት ሲሌና ኳን አርጊታን ቤከማ ኮቶስ ቺሲ ጀለኒ ሲገለ አኳን ቤከማ ኮቶስ ቺሲ ጀለኒ እዚህ አመቴረፉ አምቴ ቤከከለ ቻይርቲ አማካ እዚህ ለዋን ብራቴ እንተ ያከናረ ወኔ ድወርቲ ቤተ ካርመ ሳይረራ ዋን ብራ ሸክቲ ሲና መረገታ ከይተች ሲራ አምባ በረበራ ዲሳከ እዚህ ሳይዶ ያመቴ ስብርቡ የምቴቹ የምቲ ማለት እዚህ ሳይዶ ሲያም ሲቢሲ ወሊገለ ሲማቢሲ ወሊገለ ወይ ወሊገለ ስመዲራቸው በኮንግራ ወሊገለ ናከቲ እዚህ ጀች ሲያልከና አመቴ ያስመረፈው ቢያ ከሲቱ ወይ ናም ኮን መደረ ያው ከናፎ እንዴ አውራን አሲ ዶሲያ ላ ዋን ብራው በርባዴ ወይ ስትያየማ አና ማቆይ ወይ ሰንተስ እንዲጥሮፍ በርባዴ አመ ሲሌ ዋን ብራ ሸክቲ ቤታ خلاص ዋን ብራስ አቺ ደስ ጪሰተም በርበራ ዲስ ካን ለበራ ዲስ ነው خلاص እዚህ ሸክቴ እዚህ ከራን ከአንተ ቀርባና ለራ ኮመለን ዲውሬ በእኔ በዛው ኩትኛው አንቺ መስገትኝ እያለች ነው ፈራለሁ እባክህ ተው እንጂ ለምን እዛው አቅፋታተኛም እንዳትፈራ ከፈለገች ምንኛ ነው ከፈንጂ ደግሞ ሲፈራማ አናቱ ታች ትንትራች ላ አቺ ተመካክራችሁ የየለት ያንቱ ሲፈጠር ተመካክራችሁ ያደርጋችሁት ነገር ነው ጣፍሻት ፍሽው ላ ቀድም የት ነበር ካንተ ገና ከመግባት ነው እሷ ነው የመጣችው እዛ እሷ ጋር ቆይተህ እኔ እንደዚህ ብለሽ ተኛ ብለሃል አሁን ተፎራ ይታውሪስ ምን ልጅ ተፎራ አላወራም ያለው ፈራች ማንም ሰው እንደፈራ አይደል ማንም ሰው እንደሚሰራ ያዛም ብቻዋን አንድ ግቢ ውስጥ ነው ያለችው ሲፈራ አናብሶሎጂ ዝሩት ማተማጂ ማብር ሲሲሎጂ ተማም ሲዋን ብራሽ ያራ አመሲን አራውን ብራይቲቲ ሲመቱ የከነኮት ኡልበይ የኔ ጀቻይር ተመሲ ዋን ብራሽ ካይቶ ሰኔ ቸርፈት አናፋን ሲምቢ ኡስማን ነገርገሩ ረቃመለ አናፋን ሲናርሰና ኦሊምፒ ቤቴ ነምስለ ሰማ ጃስ ጃቲ ያስማት መዲውላ ሲለኔ ሲሆን ሲንገታላ ጃቲ ያስማት ነምሏት ጃይ አተኸረ ያኒ ይስፋከር ያ ሲን ከአስማ ከይስ ኮርፎን ከነ ነው ሲመቱ አማጅራ ይቻይር ተመሲ ላ እንዲ ምራን ተሲ ወባቂ ይማርሽ ለነም ዳት ሲመቱ አማጅራ ይቻይር ኦበላ ይዮ እንቅልፏን አስሄዳችሁበት የልጅን ግደና እየተኛች ነበረችው
يلا بقى تاني من أنت نزاك فتني على أربعة كم كان تاني رسالة لا رسالة تاني خلاص يصير شيء عن جلس رفتهم أنا استنى كسر التوتا كويس ما لا ننس ولا نتلا لنا شوي ترى ده ندو قبلنا شوي يدو نجدو أنا عارف نما سيرك ما نما سيرك ما نرجع من عارف من ما رأيت ما أولي ولا سلمية لا من تفعل شو السؤال شو نقدر زيد نتعلم شراش كسمة قطر يلتين نفران لو كسيد قارا كيكو تما كرجنا لا كفت رف تاني أون من يبرني أنا لكم تاني من أنت وتشوف هم تيجي لما نتصل جميل عروسان فلقت الناس ما يديش عند شو بدك ما فكرت شنو قفاتنا تاني جميل قفاتنا تاني لا قفاتنا تاني نولا تاني لا قفاتنا تاني لا أنا زاك أقول فكر رفع لا تاني على قفاتنا تاني ليش ما جبرش فتت ما فكرت شنو متأكد تاني يلا تاني زاك لا ليش نو في صدام تاني فتت قفاتنا تاني يو ولا نزول لك سيفا ما درجت ما درجت نرفع وتجرا الرفا أنا ما يأكل سجرا ما دكتور أنت إيشي ولا متجرا سيدو أنا أكسبها ويفعلوا مني إيشي ولا لو ما دوا متجرا أما ما كسر لا تيجي أطلع اللي مثلا مسلو سمية تام بتشكل يلا نمدي فوتو يلا تجرا أقوم منا يلا أنا كمان ولا تاج تاني ولا زاك تاني رفا أنا شرفا برو رامو خلاص نامو جرس يور لا أنا كمان جميلة جالس كسو قمتني أنت جميلة جالس جميلة ذكر بس كنا هوا جالس تاني كسو تاني أنا أول بس تاني لو ذكر كنا هوا يلا بقى تاني ها لا أنا استنى أشي جينا زبر تاني زبر تاني ليش أنت برات تاني ما يشارم زي تعرف اللي دم يالي جل اللي أنت فاتني لما أقف ما بتشارك يلا زبر هيد صوص تاني اللي بدون تسرق زبر ولا تنسى يلا زبر تاني تالي الكهدي يلا أي زرب يجي لا تاني هيا زرب لا بك أنا هيا لا عندنا من يرجع شو فرانك زرقاء تاني فرانك زرقاء شو فرانك زرقاء شو يلا ما جا جبتك فرانك ماجد فرانك አንቺ ታውቂያለሽ ለዚህ ነው እንደዚህ ለበስሽው እና እንዴት አንተ እንደዚህ ለብሰሽ ወይ ሰራን ለሰው ለምን እንኳን ሰራሽ ተነሻለሽ ጎበዝ ማለት ሲበልና ما برانك نكرا ايه فيديو بتنو جالس است مش عيب لا عيب او سو يسيبكو اما سو يسيبكو واتات كوبارن كي تادرفت لوغاسيت وسقاتي يومي ويمين أنت تمرته سميا كان كافتنا ميمي رتان سيمر كان سيمر وعندنا كان يدوان سيمر ما سيدن وعندنا كان يدوان سيمر سيد يا كان تو أكسب تجرا ها سي وقت تجرا ما نسيت أقول لك ما تريش وان براه يجي كمان وان براه يجي كمان ሰራን ልክ ለማንኛውም ፍራንካችን ይነመስል ነው አሁን አንቺ ባታቂና እሷ የናሳብ አጥታው ብቻውን መሰራብልስ አትሉም ብቻውን መተበሰራብልስ አናት አላህ በእንትን በፍልጥ አይ ኦስዋም ሲቲሙ ባቴስ ኮባር ፍተን ድረደ ይሆን መታስ ገፍት والله لا እኔ ምስኪን ማታ ዳይት ወላሂ ምስኪን يلا نجاتي برانكنا كنا فكاتا نعم سويا أنا أقول لك بدهم سيدور كان أنا قبيس سيدنا سيدور بوت كنا أيوة أكاس هي هذا خلنا لك مايو ما فيديو اللي سيدور درينا أكاس سنجاب ده صراحة جبتها هي أنا قبي ودراك ودي بوتي